Allora, تملقتي كم تزبلكو دغمو في أبروما قاتي نزلو وين أبروما زكاتمي نهرمتنا يمان جبرابن قالوت أولات هجرتن في زكاتمي أب على حمشور شوعته بو استقطروا دليت فتحة تأثيرهم علو ስለዚህ ነው ኢና ብዙ ሰብ እንታይ ኩነታት እንታይ ኢንፎርሜሽን አይቡና ኩነታት ናቶም ከመይ ዘሎ ብዙ ዘረዋታት ስለዘሎ ኢና ንና ፍጽል ዝበለ መልእክቲ ንኩሉ ኤርትራዊ ብፍላይ ንደለይት ዘይኮነ ንኩሎም ኤርትራውያን ኩነታት ኣብ ዘሎ ማናቱ ዘም ሰዋዚኦም ልክዕ ከማና በዓድና ስለዘይ ተዓሞም ተሰሊዶም መጥምስ ኣብዝኻ በቲ ዘጋጠመ አጋጣሚ ምን ከምዝሆነ ብዘይፍለጥ ማለት ነው ግን ደለይት ፍትህ ስለዝሆነ ተአሲሮም አለው ስለዚህ ኩነታቶም ካ ዝሆነ ሰብ ፍልጥ ግዴቱ ስለዝሆነ ማናቱ ዝሆነ እቲ ናኩነታ ፍልጥ ካ ዝግበር ነገሩን ዝግበር ስለዘለዎ ኢና አጂ አብዚ ይዛረብ ስና ማለት ነው ምሱን ታይ ብዙሕ እቲ ሓበሬታ ክነንቆ አይንደልን ولو ناب قديمنا كم حبرناه زوم سبعة يوم في مشت ألف حمسة ولا شوعات التسعة شوعات يوانا جبابن قالوا أولاد معي بدأتم تقاربين دلت في تفصيل زغون متى كابتي كاب يصرف الوتا قال يوم كأخذت زنورو تأثيرهم حجة تخوناتهم كم تي قديمنا زبلنا نحنا كم إيرتراويان مثلا عبدي نايجتن أتمنى لجات نزل خونات زبلنا نابتي زبي معناته نحنا بقدامنا تابز نركب سلزلنا نابتي كال إيرتراوي بفلا إذا لا يفتحي كونه كل إيرتراوي زوجداي يملكته سلزخونه نعود حاول يتخن محل فلو ناي جدا سلزخونه ولا بزح سب نتاع دولة تخونات نتاعهم تخونات أوزلو نتاع تجارب بزح سب سلزلينا أبزوتنا هنحبه سلزناتهم كرتات في الجمهور في أرسي kalau video share hari semua mesti mahal sekali. Sampai agak di nazarnya, nahna jam sawati jisim dari fikri terajikannya jisim terayan ini, naik jisim terhasil dari nak konekat selain itu semua mesti asal kata hasil warna yang negara terakhir kunai tabaga budaya. Alor hasil tabaga سكونتات ولا حانتي صار في الدين مراجعة زي نجري مراجعة السلزي ترى خا كحادة كمتي أقدمه جوالته وقتي كم ناي جزا وسوري جلو ناتو ماش أبوشتي بيت مسافي سبتين أبدي جوي سرّه ودما هم بيتين تساقس يوم أسرت سلوكنا خبوفنا ثقالة حادة جن أبني أسرت له لكن هنا كم إقرار مثلا انتهينا نستطيع نراد علينا لكن كسر قرابة لكن بسنا إقرار انتهينا زم سواء يوم نظام أولاد كده نظام أولاد دايرنجستي إيرترا ناي مقتال فتنة جيروم زبليو تي كسي متيزلو كابت تبقى زرخبنا يجن هنا تأيو تي ناي مقتال فتنة جيروم زبال هذا بنصور زم سواتي نسوم يوم أيقونو زتفت إلهم هنا خم دليل فتحي بزح سب قبلي خلي دليل فتحي يوم قبلي خلي بين فلوت نجار أيقونن ولاون
እቲዮም ሰበስልጣን بعليوان زقبرو زلو مدنقارات نتوم هقدفون زي حرق نقر سلا زي كونه ولو ناي هقدف أبالات ون كونو تخولو عالو قابتي نحنا بتحنا زلنا مالتي سلازي تي شعوز نبر تقنتات بتي كابتو تبقى زرخمنا حواليتان هنا شور زخونه نقر كساب حجي يلن بو درجة ما تحد ناي جزء أصل كوين لو تحد جنا أقوله سلازي بأبروما زلنا تراي كعمم زخ النقر أيقونن مهنياتو كم تفلتوا زي كبير قدايو ولا قاسم ولا حنتي متأثر زلهم أيقونن تبلنا لكن تقصي قبل علوم تمثيل تزلوا بقلي زيت مت أيقون سلمت أيتنا عادة تمسوا السلطان أبزي بفلاك ساعتين بيتروس تي ناي دبلوماسي ملغتي وكاتي حقاوي ميشن أب تليان سلزلوا نعو فتنا قتلت تجيرلو بالكاخت كتأثر كلها أنت عينت ديفنس كتجبر لك زخون سب زقومتي مالتي عدل ديل كت ديفنسور وكاتي ديفنس جبرك كتحزل لك سلزي كمو جيرنا لنا نخمو كنجبر جن بيننا أب تليان زلنا تراي ويكا أبروما زلنا تراي زغون يكونن بحبشة أنا بتعمي كمسجونهم زدلي كل سبب ما تدلي فتحي بفلاي أبتليان زلوا بتعمي أبز قداي زساتف زلوا خناتات نايزم سواتي بتخكل لك خمانا خاب شكرن كاب سجمن كاب عدم وتمس حجة أنت هنا أبتليان أبيت مسرتي خمس زلوا كل سبي زباي زلوا نتو قداي جن أبكالا عدي زلوا ويكاب دق زلوا سبون نزخونات فلتونا يقدر سلزخونه ولاون بتبوزح زدوا لنا انتهي تخونات نايزم سواتيهم ناب كما يكون تاتيهم زبل زلوا كونتاتهم كفلت درينا سلز تبعالينا حجتي نوكم زلنا حواليها سلزي كساب حجي زلوا قداي نصر زخونه مراقص اي ترخبن بو درجه حدا وصيلونا يغزا اسر كوينو حداون تسفا نقبر كما عينت ግን ከምቲ ዝበልኩኹም እትኽሲ ከቢድ ስለ ዝኾነ ብናህና ውሽጣዊ ዓቕሚ በዞም ደለይቲ ፍትሒ ኣብ ጥልያን ዘለና ጥራይ ዝሽፈን ስለ ዘይከውን ከምታ ቀዲምና ዝበልናዮ ንሕናቲ ኩሉ ሰብ ክሕግዝ ዝደሊ بدلاي فتح الدرجة ترى يكون بإرترايان درجة تحلنا زلوا نزق داي زم سوازيهم توانجيلهم آتيمالو سلزي نحنا تساتفون نحنا حاجزين نايقدن إلو زعمن سب حجزو زدلي تجات أكاونت غيرنا لنا ولا ونا فيسبوك زرجحنا لنا نسو زخونة سب بول كخون خيل ويدما بتقرنف كخون خيل ناتو حاجز كبر كتابتو قداي نحنا محسن تايو كال زلو خونتات كل جزء ولا كا معالتا وعينبل نتو خونتات انتاي مثلنا بي خيدالو كنحبركم نايقدني مهنياتو بزي ولا حانت مرقاقتي مخلاي بخبيت قبل بناي فتنا قفلت إلكا كتوتو خلاها قاليخا مسكار خونكا قاليخا أتهرام خونكا مونزم صاحبهم أتاك المبار بإبراهيم زقبل كم زعاني تغني قليل سلازي كون تساتفونا كل سبعة قداسي نبالي مالتي كالتي كحبروز دالو خونتا أيو كل سب فلتو زقبو نجر ونالو معرخ ندي تي كاب حقاو نجر وتيوم يصرح له بتعامي زجر مكاس لمتاي أبتي قسم مجمريا خمتي أقدم أبتي فيديو تزرمناه تمزدهارهم سبات في سازين بيتروس زيادة خمس تهارمه في إمباس سازين بيتروس مات إمباسي نإيرترا أبتلياني يمانة قبر أبجن تقليلهم كم حجازي ناي سازين بيتروس مر تسمو أي تقصون ولو بزعبو كزرب كم زي يقولوا أولاد هقدف أبتليان زلوا كلهم تحبيرهم كم زغنوا جابت هنا لنا بزعبا يوانا قبر أبتليان وكابروما خمس تهارمه زخون سب كزارب يقولون تباهيلو درجة بحشوشوخ جيربو
أبتغرأي جن زمت أنت أيو بزح كستات متينا كاب حتى زر حقيقي نتاعي يسوع زي ما ابتليان زلو نحنا ابتجزي خمتي استزاربنا ابعلت حدا ابعلت قلتن زقبرو زنورو كول فيستيفال باسم كالتشرال ويكا ناي بهلاوي ጉዳያት ናይ ኤርትራ ምዝንጋዕ ዝግበር ገለ ይዝባል ኩሉ ግዜ ግን እትናቱ መልእኽት እንታይ እዩ ኩሉ ግዜ ናይ ፖለቲካ እዩ ምክንያቱ ከምታ ቀዲመ ዝበልኮ ዑስማን ሳልሕ ናይ ሚኒስትር ወፃኢ ጉዳያት ናይ ኤርትራ እቲ ኣማኻሪ ናይ ፕሬዚደንት ናይ ኤርትራ የማነ ገብረአብ ዝሳተፍዎ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ክስዕስዑን ባይላ ክፃወትን ኢልና ክንሓስብ ኣይግባእን እዩ ኣይኮነን ከዓ ናቶም ፖለቲካ ንምዕባይ ዝገብርዎ ዝነበሩ ንሕና ማኒፌስቴሽን ጌርና ነርና አንጻርቲ ዝገብርዎ ምክንያቱ ኣብ ዓድና ኣሳጊጎምና ኣብ ዝመፂናስ ኣብ ጥልያን ከዓ አንጻርና ዝግስግስዎም ኣብዚ ዝዓበዩ YPFJ ወይ እውን ነቶም ምሳና ዝመፁ 2% ከፊሎም እቲ ኣድቫንቴጅ ዝደልይዎ ሰባት እውን መጎስጎሲ ስለ ዝነበረ ንሕና ንዕኡ ንምቋም ወፂና ኢና ሽዑ ድሕሪ 5 መዓልቲ ኣብ ኩነታት ተጋጥም ዘላ خجرمكم أبتي عاوز مثلا تاي متيو زم سوازيم organized كوينهم زقنا نحنا بحجاوي إنا نتي ناي بوليس ناي تليان أفكيدنا زقنا بوتات واحدنا كابو ناي 7 متر زخون أبو خينا دمسنا سمعنا أتستوها بنا ساعات كا نعو تي البوليس ساعات أخيلو مسبلنا بحق خنكيد سلزلنا تي نحنا دمسنا مسمع زينا سلتوت قديفنايو جزانا خيدنا مالتي أبتخصقن تايو زم سوازي organized زنبر النجاري زتلا أخوي كان محجون أبعدت حالة بزحات فتوت اللوهم بزحات عوالاتنا من قستي ونيفولت نعنا نمونجال بزح زروات زاريبهم ويكا بزح ناي ميديا حالكتاتون نيرو أبتخصون تغنى زم سوازيهم زيهم نايدليت فتح زلوا عوالات organized زجبر ونجاريو سلزي بفلات أقدينكا زتجبر نجاريو وانتباهيلو جن نحنا ولا حنتي واقع إنه هو نجار يكون سلمتاك أو حق زر حقه كم يجير كان زم سوازيهم أتاك تجبرهم كم يجير كخناتهم تأثيرهم زلوا أبتحت حقاتهم زلوا مليسكا مقادة دقير كا أبتي بيت مصر خمس غلي وتجبر زعينته سلزي أمنا يمشخ خان تقليل كا إرتران دخا كل خا زيب لك أنت عايز بحال بس هنا وعلتي قلنا هنا نزي أنت هنا نملس له حاجة إحنا زكبرنا سلام أو سلفي كل جزية عميتنا عين خيرنا حجيت جزية دارجة كابتن إحنا نقومه تي كل من يسي كرد علو زخل درجة دارجة بتحن تبلنا مجنا نايكونن كمس لازغنا جماعة أتتقبروا زلهم فيستيفال نعنا أبعدنا تبديلنا متيناس حجون تخونت للدحرنا بسدة متيهم تقصقصوهم سباتن ناتكم بوليتيكال معباين ناتكم جنزب نمكابن تمتوه أبزي أبعدنا لا خم دلله كم تقبروا تخونوا خساب جزيز غير مبر أبتليان سي خم تقبروا عيد تخونوا زبل دمتينا أسمعنا سلازم مسؤول التعاصر ولا حنت نجر كم زي يقولوا بوليس هرجاجي سوي ونعنا زمت أنا ولا حنت قداي كم زلون نحنا أبزي نقول سب نحبرن ده اللي كنت خصي معرف ندي قليل كم زي كنا خاء سايد تو سايد في اللي تدل مالتي أو حنتي أقدر داسيت قداي معرف ندي ناي زي حجاو سرح أبتمر حنة تعلو زرد أكان غير تقصاص دل انتهى يمان جبرأب أما خاري ناي بريسيدنت مالتي يمان جبرأب ولد يوحنس يزبها تخكل سمو أبتز نبرة كسي خم تاقدي مزولكم كوصوه يدولين ولا نقولهم أولاتهم ون انت أميلهم زخون سب بزعبا يمان جبرأب أبتليان ويك أبرما 5 هرمي خزرب كم زي بلو نتنجر كخولو وخمس اللوهم ولا ونابتنا يمسحون ولا خالق نتي مستير إكسبوز كجبر زخ النجر ولا حدا خجبر كم زي بلو جاس لستنجرهم أبتخصي مجمرة عام سوون أبتخلا أي تخصي زمت أتجن 4 سوات كم زنورو وتنقلت مساخر كم زغانو حدا أبالنا إمباسي إرترا يعني شو تخكل عايز كورن عثمان آمين ساتين بيتروسن
የማነ ገብረአብ ግን ስሙ እንታይ ኢሎም ኣምፅኦሞ ኣነ ዋላውን ኩልና ክንሓስበሉ ወይ ከዓ ክንሓተሉ ዝግባአና ጉዳይ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ የማነ ገብረአብ ወልደ ዮሃንስ ከሎ ኣብቲ ክሲ ካልእ ስም ይመፅዩ የማነ ዮሃንስ ኢሎም ኣምፅኦሞ ሕጂ እንታይ የርእየካ ኣብዚ ልክዕ እቲ ፓስፖርት ንሱ ናብ ጣልያን ዝኣተሉ እውን የማነ ዮሃንስ ማለት እዩ ስለዚ ማዕረ ክንደይ ካብቲ ሕጋዊ ወፅእ ምክንያቱ እሶም መንግስቲ እዮም ባዕሎም እቲ ትክክል ስሞም ዘይኮነስ ምክንያቱ ኣብ በዓል ጀነባ ክቐርብ ከሎ የማነ ገብረአብ ድሕሪ ኢናያ ስሙ የማነ ገብረአብ ኣብ ጣልያን ከኣቱ ከሎ ደኣሞ ኣይናይ ፓስፖርት ስለ ዝቐየረ እዩ የማነ ዮሃንስ ኮይኑ መፅዩ ስለዚ እቶም መንእሰያት ነዚ ጉዳይ እዚ ብፍላይ ዕሩኽቲ ዘለውና ክንህሉ ንኽእል ብዙሓት ፖለቲከኛታት እውን ክንፈልጥ ንኽእል ስለዚ እዚ ከምዛ ዓይነት ከም ድላይካ ናይ ምግባር እንታይ ዝበሃል ከም ዘሎ ንፈልጥ ኢና ግን ንዕኡ እንታይ ገደብ ክንገብር ንኽእል ከም መንእሰያት እውን ክንሓስበሉ ናይ ግድን ስለዚ ንሱ ኣብቲ ክሲ መፅኡ ዘሎ የማነ ዮሃንስ ኢሎም ኣምፅኦም ኣለዉ ከምቲ ኣቐዲመ እውን ዝተዛረብክዎ ኣብታ ናይ ቅድሚ ሰሙንን ገለ እንትኸውን ቪድዮ የማነ ገብረአብ ኣይተሃርመን ወላ ሓንቲ ይኮነን ገለመንታት ብዙሕ ዘረባ ኣጠራጢሩ ነይሩ ዛስዋይና ንሕና ወፂና ኣብ ሮማ ኣለና የማነ ገብረአብ ተሃሪሙስ ሕክምና ከም ዝኸደ ዋላ እውን እቶም ናቶም ሰዓብቲ ዝኾኑ ናይ ህግደፍ ንምንታይ ከምኡ ኸውን ንምንታይ ብምትህራም ይኸውን ኣነ ዝገርመኒ ግን እዚ ኩሉ ህፃን ቆልዓ ካብ ዓዲ ወፂኡ ኣብ ሰሃራ ዝጠፍእ ዘሎስ ኣብ ግምት ኣይኣትን እዚ ኩሉ ኣብ ባሕሪ ዝጠፍእ ዘሎ መንእሰይስ ኣብ ግምት ኣይኣትን ብዛዕባኡ ዘይተዛረብናስ ብዛዕባ ሓደ ሰብ ምኹላይ ዘይሞተ ኸማይ ዝተፈግአ ማዕረ ክንደይ ኣምሊኾም እዮም ከምኡ ስለ ዝበሉና ንሕና እቲ መረጋገፂ እንታይ እዩ የማነ ገብረአብ ኣብ ሮማ ተሃሪሙ ናይ መንቃዕቲ ናይ ርእሲ ዓፅሙ ናይ ርእሲ ማለት እዩ መንጋጋ ከዓ መስበርቲ ከም ዘለዎ ኢና በፂሕና ብድሕሪኡ ግን እቲ ጉዳይ ክዓፅዎ ስለ ዝደለዩ ኣብቲ ክሲ ስሙ ቀይሮም ኣምፅኦሞ ስሙ ቀይሮም ከምፅዎ ግንሲ እቲ ፓስፖርት ባዕሎም ስለ ዝገብርዎ ኢሚግሬሽን ኦፊስ ናይ ኤርትራ ከም ድላይ ይገብር ማለት ኢና በፂሕና ዘለና ምክንያቱስ የማነ ገብረአብ ንስዊዘርላንድ እንድሕር በፂሕ ነይሩ እታ ፓስፖርት የማነ ዮሃንስ ኮይና ንጣልያን ከመይ ጌራ መፅያ ስለዚ ማዕረ ክንደይ ፋሉል ዝኾነ ኣካይዳ ይኸዱ ኣለዉ ኩሉ ሰብ ብፍላይ እቲ መንእሰይ ክግንዘቦ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ስለዚ እዚኣ እታ ቀንዲ ንሕና እውን ኩልና ማለት በኣና ብኤርትራውያን ብፍላይ ነቲ ጉዳይ ፅቡቅ ጌርና ንከታተሎን ንፈልጦን እዞም ሰባት እዚኦም ብዙሕ ዋጋ ኣይንሃበሎም ዳ እምበር ንኤርትራስ ናታ መንግስቲ ዘለው ሕጂ ንሶም ክሳብ ዝኾኑስ ግን በዚ ዝገብርዎ ዘለው ነገራት ማዕረ ክንደይ ዘስደምመካ ነገር ከም ድላይካ ወይ ከዓ ፋሉል ዓይነት ኣሰራርሓ ይኸዱ ከም ዘለው እቲ ፓስፖርት የማነ ገብረአብ ዝነበረ የማነ ዮሃንስ ኮይኑ ምምፅኡ ዝኾነ ሰብ ካብኡ ክግምገም ይኽእል እዩ ማለት እዩ እቲ ክንሓስበሉ ዝግባአና ግን ኩሉ ኤርትራዊ ነዚ ጉዳይ ንምሕጋዝ ክብገስ ክኽእል ኣለዎ ምክንያቱ እቲ ተኸሲሱ ዘሎ ክሲ ብጣዕሚ ካብ ዓቕምና ንላዕሊ እዩ ግን ኣብኡ ከዓ ክፅቕጠሉ ዝደሊ እንታይ እዩ ንሕና ከም ደለይቲ ፍትሒ ነቲ ጉዳይ ኣደልዲልና ስለ ዝሓዝናዮ ማለት ንዕወት ኣለና እንተበልኩ ምግናን ኣይኮነን ኣቐዲምና ብዙሕ ክንዛረብ የብልና ማለተይሲ ኣብ ምዕለብ እዩ ከየብፃሕናዮ እምበር እቲ ናይ ገዛ እሱር ኮይኑ ክወፅእ ጠቕሊሎም እዮም ዘይተፀበይዎ ካብቲ ምእሰርቲ ወፂኡ ምሳና ምስ ረኸብዎ እቶም ናይ ህግደፍ ማለት እቲ ክስቲ ናይ ፈተነ ቅትለት ስለ ዝነበረ ን14 ዓመት እዩ ዝእስረካ በቲ እሶም ከሲሶሞ ዝነበሩ ማለት እዩ እዚ ስለ ዘይኮነ ንሕና ግን ብዕቱብ ሒዝናዮ ነቲ ጉዳይ እውን ኤክስፖዝ ስለ ዝገበርናዮ ዋላ እውን ጋዜጠኛታት እንድሕር ኢኹሞም ብዙሕ የማነ ዝገበሮ እንታይ ዝበሃል እውን ኣምፂኦም ካልኣይ ወላ ሓንቲ መረጋገፂ ክሳብ ዘይተረኸበ እቲ ሰብ ናይ ገዛ እሱር ንክኸውን ዝበፃሕናዮ ደረጃ ንህግደፍ ከየሰንበዶም ኣይተረፈን ስለዚ ትናህና ዘሎ ኩነታት ብዙሕ ከምቲ እሶም ዝሓሰብዎ ኣብ ምልክት ሕቶ ናይ ሂወት ዝእቱ ወይ ከዓ መውኣልካ ኣብ መእሰርቲ ዘብሊ ኢሎም ዝሓሰብዎ ከምኡ ኣይተዓወቱን ግን ከዓ ዝያዳ ዕቱብ ዝኾነ ኣተሓሕዛ ወይ ከዓ ዕቱብ ዝኾነ ኣካይዳ ወይ ከዓ ምትሕግጋዝ ማለት እዩ ናይ ኩሉ ኤርትራዊ ኣብ ኩሉ ዓለም ዘሎ ኣይንፈላለን ምክንያቱ እቶም ህግደፍ እንተኾነ ክገርመኩም ናይ ህግደፍ ተባሂሎም ተኸዊሎም
نحنا زنزم سوا زيهم كنحجزهم نخيلنا زبلون بزحاتهم مالتي سلازي دارجا تي تقليل كان نابتي ناي ممصع دفرت زي رخوب الامبر اتومنا هيغرف انتخونون نحنا بحبو هاي كمزي حجز يخيله زي انت تصقيماتكم كوزيهم زي قالونا ميديا امبر ناي هيغرفون كنحجزكم زبل ناس بزحاتهم خبل دلي سلازي زم سوا زيهم ابت سايلنت ماجوريتي الو زي كنا ابت هيغرف الو ان سايلنت ماجوريتي ولا حنتي شيء دفرت راي انتو تدليهم نتا زلا قدب سجر نبال እሱ ጥራይ ዘይኮነ ኣብ ናይ ህግደፍ ዘለው እንተኾነ ብዛዕባ እዚ ጉዳይ ተወንጅሎም ዝኣተው ሕዋትና ንምሕጋዝ ድልዋት ኢና ብሎ እቲ ደላይ ፍትሒ ኩሉ ግዜ ነዚ ጉዳይ ወላ ሓንቲ ለበዋ ዘድልዮ ይኮነን ኩሉ በብ ዘለዎ ይተሓጋገዝ ግን ንሃና ኢንቴንሽን እንታይ ለኣነ ኣብ ሮማ ሓደ ጥልያን መበገሲ ናይ ህግደፍ እዩ ማለት እቲ ዝያዳ ኮንፊደንስ ገይሩ ዝንቀሳቀሰሉ ዓዲ ኣብዚ ኣብ ሮማ እዩ ብሓፈሹ ጥልያን ስለዚህ እዛ ጉዳይ እዚኣ ቀዳምነት ንህባ ጉዳያ ካብኡ ሓሊፍና ግን ኣብኡ ኮናን ንሃና ገደብ ናይ ምክላስ ወይ ከዓ ናይ ምንቅስቃስ ኣብኡ ኮነን ክዕገት ደሊና ያዘልና ንሕና ካብኡ ሓሊፍና ኣብዚ ህግደፍ ቦታ ከምዘይ ህልዎ ተቅሊሉ እዚ ዝገብሮ ጆኮ ወይ ከዓ እዚ ዝገብሮ ብዙሕ ምድንጋራት ኣብ ጥልያን ከምቲ ዝበልኩኩም ብዙሕ ዕሩኽ እዮም ዘለዎም ولا بتي أكلات ناي من قصتي أبتي سيناتورس كمان اللوهم أميديا تقليلهم بزعوا إيرترا خصوص خلوا تي إيرترا ونإيرترا تبغى جرز فلتا ولا ون كذا كسكازيك الصحف تري جن كأس بقص بدبلوماساوي مهناته أبتليان كسب زلنا بحقي بدبلوماسن كتجبروا سلزلكا كم زحج فليز ولا نجر كمان سخلوا خاء من غير و نفوت نجر يلن جن نهنا عبالات ندحر تتحيزهم ديفند ناي مقبار عقمنا ونكحيل سلازلو سلازل احنا كابز تبقيسنا نقدميت ناي مقاد سممعو نجابت احنا لنا مش كلهم لليت فتحي ابتليان زلو تراخيبنا تزراريبنا تقداي ناي كله ايرتراوي دلاي فتح تراي يكون ناي كله ايرتراوي ولا خمت زولكم ابو قدف زلو نحنا نزي قداي كنت حقاقزوكم بنا زولنا بحبو دحري نبل دحري كلتور حديهم دحر ثلاثة ورحدين ولا دحر عامة خون جنت نايت منقصة تقاوم تخوينهم كم زمتو إنا نأمن سلازة خمسين حزنا يزلنا كل سب نزو قدايك حق زي الزبل انتاي قبر زلو حاسبو زلو كابزو قداي تبقسنا ونكال نقبرو نقرالو نسو انتاي بطعمي ابتليان نسوم كم دلايام يمزقبرو بفلاي زوم ببحر زمتو أحواتنا زقاتمهم زلوا بزح نجار له نسون تأيو حدا ناي رفيجي ناتو ريكيستا ويكا ناتو حتو ناي عقبة حتو غرب كله أو عدو زقاتهم ونجار نسوت رئيس فلتا سلازي ناتو قداي زخوانة سب قانقاناتو ززارب خوينو خستور جمولو ندحر خوينو اتسو زبولو ناي مدقام مسالي دا أزلو ومبر أو عدنا خومي يلن الصغات بلو زلخا زربا خمسي إيو خبلو مسألة يقولون لكن أطلع أنت يقات مالو تيلكمني كلهم حوادنا حدش زاعته زلوا أزيز أجمزي يقات مالو سلازي نزيهم من مسعر حجي أنا أنت يزب زلوا نظام أسترقمتي نهيقدف أتاك مقبار زي كونه زخونه سب أب حق اندحرالو زتون كفو يلن ولاون كم تزبلكم صباحا نقول إيرترايان يوم ولاون نابتنا هنا مسمر ناي ممسع تخلون عابيو سلازي نعوم أتاك يكون نكون قبرهم دلنا إحنا انتي دا أبتي حق زخونه نجر أبتي نايتسب عدل بلوك ناي مقبار صوتا كتساوتو خمزة يقولوا زخونه سبب إيرترا زقات أو منجر رسول يزفلت أسترقام خا زبالك أخات دق منبر كم دلايكا أبعدنا هم يلن صان تيزارب لها زربات بلوز لها حسوتي لك بلوك ناي مقبار زرباتات كجورو خمسة يقولوا من اللعب خبوا نزجا بركن ديفند خنقبر نحركوينا خنقركم عن الدبلوماسي كده سلازي دبلوماسي خلونا نحركوينو عام خلونا لو عام خلونا نحركوينو ناي كله دلاي فتحي بحسابن بدبلوماسية مداين ولا ونبقوا طوام تخونه
ካካቦት እንድሕር ሓገዛት ተረኺቡ ብጣዕሚ እዚ እቲ ቤዝ ዝኾነ ናይ ህግደፍ ክሳብ ዝኾነ ንሕና ክን በትስኹም ትልኡኹና ወይ ከዓ በትስኹም ከም ደለይ ትፍትሕ ትብሉና ኣብ ጥልያን ንልኣኽ ድልዋት ኢና ክብል ደልየ ካልእ ከምቲ ትቐንዲ ዘምፃና እውን ከምቲ ዝበልኩኹም እታ ናይ ኣካውንት ጉዳይ ክነምፃ ኢና እሞ ክንወፅ ኢና ኣብ ፌስቡክ ኢልና ነርና ሕጂታ ናይ ኣካውንት ጉዳይ ጃ ጌርና ያለና ንሳ ከምቲ ዝበልኩኹም ናይ እዚኣ ጉዳይ እዚኣ ዋ መበገስት እንተኾነት ንቅድሚት ንኸደሉ ግን ባይታ ፈጢራ ስለ ዘላ ኣብ ጥልያን ከመይ ጌርና ንሕና ልዕልቲ ማለት ሓቂ ከመይ ጌርና ነውፅእ ውድድር ኣይኮነን ሓቂ ከመይ ጌርና ንመንግስቲ ጥልያንን ንህዝቢ ጥልያን ነፍልጥ ምክንያቱ ጥልያን ብጣዕሚ እዮም ብዛዕባ ኤርትራ ማለት ከምቲ ትፅበዮም ኣይኮነን ብዙሕ ዝፈልጥዎ ነገር የብሎም ስለዚ ማዕርኽ እንደይ ከም ድላዮም ናይ ምግባር መሰል ከም ዘለዎም ህግደፍ እውን ርኢና ምክንያቱ ጋዜጠኛታት ምስ እውን ዶኩሜንታሪ ፊልም ናይ ኤርትራ ኢሎም ዘውፅኡ ነይሮም ኣብ ዝቐረባ ግዜ እሱ እንታይ ዝብል ኤርትራ ሲ ሓንቲ ኮኸብ ናይ ኣፍሪቃ ምዃና ብዝኾነ ብፖለቲካ ይኹን ብምሕደራ ይኹን ኣብ ኩሉ ነገራት ትምዕብል ከም ዘላ ገይሩ ኣምፂዎ እሱ ቀደም ናይ ህዝባዊ ግንባር ዓርኪ ዝነበረ ጆርናሊስት እዩ ሕጂ እውን ሓደ ዝተኸፈለ ነገር ክኸውን ይኽእል ግን ክሰምዖ ከለኻ ብጣዕሚ ዘይደቅሰካ ኤርትራ ሲ እቲ ታ ብዘይ ቅዋም ትኸይድ ዘላ ዓዲ ካብ 26 ዓመት ዝኾነ ናይ ምርጫ ዘይተገብረላ ፍሪደም ኦፍ ፕሬስ ዘየሎ ቴሌቪዥን ተኾነ ኤሪቲቪ ጥራይ ከም ድላያ ትገብር ፊልተር ትገብሮ ነቲ ክትዛረቦ ዘለኻ ተበዲልካ ንስኻ ኤርትራዊ ክንስኻ ቀዳማይ ዜጋ ክንስኻ ኣብ ዓድኻ እንድሕር ተበዲልካ ክትዛረብ ዘይትኽእል እንተ ተዛሪብካ እውን ብዘይ ፍርዲ ወይ ከዓ ንኩሉ ግዜ ትእሰር ወላ ሓንቲ ቤት ፍርዲ ኣብ ኤርትራ ዘይሰርሕ ዝኾነ ሰብ እንተበዲሉ እሞ ተኣሲሩ ብሓደ ውልቀ ሰበስልጣን ክኾኑ ይኽእሉ ወይ እውን ኣባላት ናይቲ መንግስቲ ክኾኑ ይኽእሉ ከምድላዮም ዝገብራ ከምዚ ዓይነት ዓዲ ክንሳስ ኮኸብ ናይ ኣፍሪቃ ተባሂሎም ክሰብኩ ከለዉ ኣብ ጥልያን ብጣዕሚ እዩ ዘጉሄካ ወላ እውን ከምቲ ኣብ ጋዜጣታት ወፂኡ ዝነበረ ከምቲ ዝረኣኹሞ እቲ ዝታ ኣብዚ ዕለት 5 ወርሒ 7 ኣብ ሮማ ዝተሃርመ ሰብሲ ሓደ ሓጋዚ ናይ ፍሳፄን ጴጥሮስ ኢሎም ዘውፅኦ ሲ እቶም ጋዜጠኛታት ናይ ጥልያን ማዕርኽ እንዲኦም ነቲ ጉዳይ ሓቂ ከውፅዎ ዘይከኣሉ እዚ እንታይ ዘርእየካ ሓይሊ ናይ ህግደፍ ኣብቲ ሜድያ ኣብ ካልእ እኳ እንታይ ሓይሊ ኣሎ ኣብቲ ሜድያ ግን ሓይሊ ናቶ ማለት ስለዚ ነዚ ንሕና ኣብቲ መበገሲኦም ዝኾነ ዓዲ ኣብቲ ዝሓየሉሉ ዓዲ ኣብ ሮማ ወይ ከዓ ብሓፈሹ ኣብ ጥልያን ክንሕይል ተበጊስናሉ ናቱ ጉዳይ ምክንያቱ በዛ ዘጋጠመት ጥራይ ዘይኮነ ዋላ ቅድሚ እውን ንሕና ምንቅስቃሳት እውን ነብል ነርና ኢና ንገብር ነርና ኢና ሕጂ ናና ተሳትፎ ግን ካብቲ ዝነበረ ዝያዳ ኩሉ ሰብ ተላዒሉ ኣብ ጥልያን ዘሎ ጥራይ ዘይኮነ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ እዚ ኩነታት ከመይ እዩ ኢሉ ዝድውለልና ዝሓትት ኩነታት ናይዞም ሰባት እዚኦም ከመይ እዩ ዝብለና ዝሓትት ንሱ መሊሱ ሞራል ይህበካ ነቲ ሓቂ ኤክስፖዝ ክትገብር ብጣዕሚ ትብገሰሉ ማለት እዩ ስለዚ ኩልኻ ኤርትራዊ ኣብዚ ጉዳይ እዚ እቲ ሓቂ ተኸቲልካ ወይ ከዓ እቲ ሓቂ ሒዝካ ክሕግዝ ዝኽእል ብኢኮኖሚ ክሕግዝ ዝኽእል ብኢኮኖሚ ብሓሳብ ክሕግዝ ዝኽእል ብሓሳብ ብኢንፎርሜሽን ክሕግዝ ዝኽእል ብኢንፎርሜሽን ኩላኻ እንድሕር ተበጊስካ እቲ ንሕና ረኺብናዮ ዘለና ሽግር ካብ ዓድና ወፂና ኣብዚ እንተኾነ ኣብ ኤውሮፓ ይኹን ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ እስራኤል ይኹን ኣብ ኩሉ ዘሎ ኤርትራዊ ዘጋጥሞ ዘሎ ሽግር ብፍላይ ኣብ ጥልያን እቲ ብዙሕ ሽግር ኣጋጢምዎ ዝመፅእ ሰብ ብኣካል ሽዑ እውን ስለ ትረኽቦ ዋላ ንሕና እውን በቲ መገዲ ዝመፃና ኣብዚ እኳ ቁሩብ ዓመታት ጌርና እንተኾንና እዚ ሕጂ ዝመፅእ ዘሎ ወለዶ ወዲ 17 ወዲ 18 ኩሎም ትሕቲ 25 ዘጋጠሞም ሽግርን ዝገደፍዎም ኣሕዋትና ዝጠፍኡን ዝተዓመፃ ንኣሽቱ ኣሕዋትናን ክነግሩኻ ከለዉ ወላ ሓንቲ ማለት ዘደቅሰካ ነገር ኣይኮነን ማለት እዩ ስለዚ ሓደ ኣብ ጥልያን
كنبرت ناتكم حاجزات بحبرتها خون قال لهم دبلوماسيات تفضيهم قال لهم غازيتنيات تفضيهم بزحات أعمل لكم سوات لكم سلازم نزح حبرتها ناتكم ما يفلينا تبقوا طبعا حجزنا لابز نايزم كلت تأثيرهم زلوا إيرتران كا بتي نايكو طبعا عامي جا سديدنا لناتي أكاونت بوقت حجزنا نتخيلكم كا تزبلت أنا جر مالتي سلازم زي تناتنا ملختي زخونة كتحاتنا زدلهم انتلون أبقى كتحفوا لي تقولهم أبزاناتي ولا من حنت بيجونا لاتنا أبقى ونأتينا نيرنا سلازم زي لما عند خم حلال فوز دلهم ملختي زخونة حوالي تانو كتحاتنا جن جويلكم كتحاتنا كنتات نايزم سوازي امتاي اللو ويدما كنتات ناي كم دليت فتحونا بتليان كم يالو كتحاتنا تقول لكم قال نقرا من قد يكون فليز بلد حواليتا خبرات دلي زغون يرتراو زعات زلو ابتليان حجي بفلاي كابيتيشن 10 شدشن ندحار ناي ريلوكيشن عجل اللو سلازي ازي تهاويخو زغي زلو ارتراوي نتليان قديفو التفي اب جرمن كاتي اب هولاند كاتي ولا خلا نيروبا عدات كاتي الو قديفو زغي زلو عجلاتكم ايتتفو تناي ريلوكيشن قداي ناي ماكسيمم تبزحو كاب عامتن كتورحن كبصح يخእል እዩ ስለዚ ንዑ ተጸሚምካ ካብ ጥልያን ምክንያቱ እቲ ሲስተም ናይ ጥልያን ኢሚግሬሽን ሲስተም ናይ ጥልያን ቁሩብ ዝሕትል ዝበለ ስለ ዝኾነ ንዑ ተጸቢኻ ናይ ምውፃእ ዕድል ክትከስር የብልካን ምክንያቱ እንድሕር ሓንቲ ግዜ ታ ዕድል ናይ ሪሎኬሽን ናብ ካል ዓድ ናይ ምኻድ ዕድል እንድሕር ተባላሽያ ተመሊስካ ናይ ጥልያን ወረቐት ናይ ምሃብ عدل وكان نايم هاب مثل تراي سلازلو زغونه سب سلازي توم حواتنا زمصو زلو ابتليان نايم اتاو عدل زرخبو توم زعاتو كل سب ريلوكيشن سلازلو ريلوكيشن كتصبيو بزغيرهم كاب حقاوي ابت زدلي وعد خخدو كلنا از كم حبريتا كوزدليو سلازي بدارغا بزح سب يفاتتلالو سلاتي تقدسكم ابزي نز حبريتا خصمعو منصاخم بتعمي نمسجنكم نتحتنا حبريتا وكانت الأخنا أب تليان الأخنا زخونة زدلكم نجر فا نتحابر دلواتنا بتعمي يمسجنكم يقني لي أبزي ودي لكم thank you بتي زقاتني عقاتني من خمسون بزيف لك مالتي ግን ደለይት ስለዝኾኑ ተኣሲሮም ኣለዉ ስለዚ ኩነታቶም ከዓ ዝኾነ ሰብ ፈልጥ ግዴቱ ስለዝኾነ ምክንያቱ ዝኾነ እቲ ናት ኩነታት ፈሊጡ ከዓ ዝግበር ነገር እውን ዝግበር ስለዘለዎ ኢና ሕጂ ኣብዚ ንዛረብ ስና ማለት እዩ ንሱ እንታይ እዩ ብዙሕ እቲ ሓበሬታ ክነንውሖ ኣይንደልን ዋላ እውን ኣብ فيسبوك قديمنا كم حبرناه زوم شباب اليوم في مشت 1500 ولا شوعات التشنعات شوعات يوانا جبابن قالوا اولات معي بدكم تقاربوا دلت في تفصيل زغون متيوم كابتي كاب يصرف الوتا قال لهم كابتي زنبرو تاثيرهم حجة تخوناتهم كم تيا قديمنا زبلنا نحنا كم إيرتراويان مثلا عبدي نايجتن عتلمنا لجات نزل خونات زبلنا نحو تكونه ولو ناي قدف أبالات ون كهونو تخولو علو قبتي نحنا بتحنا زلنا مالتي سلازي تي شعوز نبره تقنتات بتي كابتو طبقه زرخمنا حبريتا نحنا شور زخونه نجر كساب حجي يلن بو درجه دما حدا ناي غزا اصل كوينلو حدا غنا ابولو سلازي بابروما زلنا طراي كعمم زخل نجر ايكونن مغنياتو كم تفلطو زي كبيد غدايو ولا قاسم ولا حنتي متسار زلوم ايكونن تبلنا كن تخصي اب العلوم تمسريت زلو بقلي زت مت ايكون
ስለምንታይ ተልና ሓደ እቶም ሰበስልጣን ኣብዚ ብፍላይ ሳጽን ጴጥሮስ እቲ ናይ ዲፕሎማሲ መልእኽቲ ወይ ከዓ እቲ ሕጋዊ ሚሽን ኣብ ጥልያን ስለ ዘለዎ ንዑ ፈተነ ቅትለት ተገይሩሉ ኢልካ ክትእሰር ከለኻ እንታይ ዓይነት ዲፌንስ ክትገብር ኣለካ ዝኾነ ሰብ ዝግምቶ እዩ ማለት ኣደልዲልካ ኢኻ ዲፌንሰር ወይ ከዓ ዲፌንስ ዝገብረካ ክትሕዘለካ ስለዚ ከምኡ ጌርና ኣለና ንኸምኡ ክንገብር ግን አሎራ ተመልክቲ ከም ትዝበልኩ ደግሞ እቲ ኣብ ሮማ አጋጢሙ ዘሎ ወይ ምን ኣብ ሮማ ዘጋጠመ ምሕረምትና የማነ ገብረአብን ካልኦት ኣባላት ህግደትን ስዊቲ ዘጋጠመ ኣብ ዕለት 5/7 ብኡ ዝተጠጠሩ ደለይቲ ፍትሓ ተኣሲሮም ኣለው ስለዚህ ንዑይና ብዙሕ ሰብ እንታይ ኩነታት እንታይ ኢንፎርሜሽን ኣይቡና ኩነታት ናቶም ከመይ ዘሎ ብዙሕ ዘረባታት ስለ ዘሎ ኢና ንሕና ሕፅር ዝበለ መልእኽቲ ንኩሉ ኤርትራዊ ብፍላይ ንደለይቲ ፍትሒ ዘይኮነ ንኩሎም ኤርትራውያን እቲ ኩነታት ኣብ ዘሎ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ልክዕ ከማና ኣብ ዓድና ስለ ዘይጠዓሞም ተሰዲዶም መፅኦምስ ኣብዚ ከዓ ናብቲ ህዝቢ ምክንያቱ ንሕና ብቀዳምነት ኣብ ንርከብ ስለ ዘለና ናብቲ ካልእ ኤርትራዊ ብፍላይ ደላይ ፍትሒ ኮነ ኩሉ ኤርትራዊ እዚ ጉዳይ ይምልከቶ ስለ ዝኾነ ንዕኡ ተሓበሬታ ክነመሓላልፈሉ ናይ ግድን ስለ ዝኾነ ዋላ እውን ብዙሕ ሰብ እንዳደወለ እቲ ኩነታት ንምንታይ ኢኹም እቲ ኩነታት ኣብኡ ዘሎ ንምንታይ ተዛረቡን ብዙሕ ሰብ ስለ ዝብል ዘሎ ኢና ኣብዚ ወፂና ክንሕብረኩም ወሲና ማለት እዩ ስለዚህ ናቶም ኩነታት ክንጅምሮ እቲ ኣርእስቲ ዋላው ቪዲዮ ሸር ነኸሪልኩሞ መልእኽቲ ክመሓላለፍ ስለዝኽእል ከምቲ ኣቐዲምና ዝበልና ንሕና እዞም ሰባት እዚኦም ብስም ደለይቲ ፍትሒ ጥራይ ዘይኮነ ብስም ኤርትራውያን እውን ናይ ግድን ክንሓስበሉ ዘለና ኩነታት ስለ ዝኾነ እሶም ምስተኣሰሩ ቀጥታ ዝገበርናይ ነገር ተነይሩ እቲ ናይ ጠበቓ ጉዳይ ኣሎራ እቲ ጠበቓ እቲ ኩነታት ዋላ ሓንቲ ክሳብ ሕጂ መረጋገፂ ዘይብሉ ነገር እዩ መረጋገፂ ስለ ዘይተረኸቦ ከዓ እቲ ሓደ ከምቲ ኣቐዲሙ ዝበልክዎ ወፂኡ ከም ናይ ገዛ እሱር ዘሎ ምክንያቱ ማለት ኣብ ውሽጢ ቤት መሰርሒ ሰብ ክስእል ኣብ ደገ እውን ዝሰርሕ ወይ ድማ ከም ዘይተንቀሳቐስ እውን መሰርሒ ስለ ዝኾነ ከምኡ ኩነታት ኣሎ እቲ ሓደ ግን ኣብቲ ምእት መእሰርቲ ኣሎ ሕጂ ንሕና ከም ኤርትራውያን መጠን እንታይ ኢና ምስ ጠበቓ ንረዳእ ኣለና እቲ ክሲ ዝቐረበ በቲ ኤምባሲ ናይ ኤርትራ እንታይ እዩ እንተኢልና እዞም ሰባት እዚኦም ነዞም ኣባላት ወይ ከዓ ኣባላት ህግደት ነዞም ኣባላት ናይ መንግስቲ ኤርትራ ናይ ምቕታል ፈተነ ገይሮም ዝብል እዩ እቲ ክሲ መፅኡ ዘሎ ካብቲ ጠበቓ ዝረኸብናዮ ግን ንሕና እንታይ እዩ እቲ ናይ ምቕታል ፈተነ ገይሮም ዝበሃል ሓደ ብንጹር እዞም ሰባት እዚኦም ንሶም ድዮም ኣይኮኑ ዝተፈልጠ የለን ንሕና ከም ደለይቲ ፍትሒ ብዙሕ ሰብ ክብል ይኽእል እዩ ደለይቲ ፍትሒኦም ክብል ይኽእል እዩ ግን ፍሉጥ ነገር ኣይኮነን ዋላ እውን እቲኦም ሰበስልጣን በዓል የማነ ዝገብርዎ ዘለው ምድንጋራት ነቶም ህግደፍ እውን ዘይሕርቕ ነገር ስለ